سڀني کي سلام. توهان سڀ منهنجي سامهون سنڌ جو روح ويٺا آهيو. سنڌ جا عالم آهيو توهان سڀئي. ۽ اهي سڀ شيون توهان کي اچن ٿيون، توهان پڙهيون هونديون. پر آئون ڪوشش ڪندس ته اهي ڳالهيون ڪريون جيڪي ڪتابن ۾ نه آهن. ڪتابن ۾ سڀ ڪجهه ماڻهو هينئر پڙهيو ويٺو آهي، ماڻهو ڪمپيوٽر تي ڌڪ ٿو هڻي سڀ ڪجهه ماڻهو اچي ٿو وڃي. لطيف سائين وٽ ايڏو وڏو خزانو آهي جو توهان چريا ٿي پوندا ته. ڪبير به کڻي ٿو اچي، قرآن به کڻي ٿو اچي، ڪائناتون به کڻي ٿو اچي. سڀ توهان کي اڳيان اچي ٿو رکي توهان کي. توهين ڇا ٿا ڪريو، هيستڻي ڇا ڪندا رهيا آهيو ۽ ان جو نتيجو ڇا نڪتو آهي، ان جا توهين سڀ شاهد آهيو. اسين دنيا جي سڀني فلسفن، فلاسافرن، جو خوبصورت تاج ٺاهي پوء پڇاڙي اهو لطيف سائين جي مٿي تي اچي رکندا آهيون. اهو لطيف هيئن ٿو چئي، فلاڻا هيئن ٿا چون. پر اسان لطيف جي بيت جو در کوليو ئي ڪونهي. بيت جي معنيٰ آهي گهر. لطيف جو گهر ۽ جڏهن لطيف جي گهر وڃجي ۽ ان تالي کي، ان چانٺ کي چمي ڏيئي پوء وري موٽي وڃجي؟ نه. 12 ڪن، 32 تڙ، تڙ تڙ مٿي ڀٽون. سهڻي آهي جيڪا کير کٽون ڇڏيو درياهه ۾ لڙهڻ ٿي وڃي. هي لطيف سائين ته جادوگر شاعر آهي. هي ته هپناٽائيز ٿو ڪري ماڻهن کي. هي سهڻي سان گڏ ناهي. مون کي ته لڳي ٿو هي پاڻ لطيف آهي، سهڻي ناهي. سهڻي ته لطيف ڏٺي ئي ڪانه هئي. ڪٿي هئي لطيف سائين جي زماني ۾ سهڻي. هي ته سهڻيون اينديون جن جا ڪانسيپٽ لطيف ڏنا آهن. لطيف جي شاعري جيڪا آهي اها اڃا ڪٿي اها ڊسڪوري آهي. Latif is a character creator, permanent values creator. Latif جو اسان اڃا در ئي نه کوليو آهي. توهان کي خبر آهي توهان جا ڪيترا دشمن آهن؟ اٺ ويري اوٺار ويري ويري ٿيڻ ڏي. اٺ ويري اوٺار ويري ويري ٿيڻ ڏير. چوٿون ويري چنڊ ٿيو جو کڙيو نه وڏيء وير. پنجون ويري واء ٿيو جنهن لٽيا پنهونء جا پير. چئين ڇهون ويري ڪائنات به توهان جي دشمن ٿي وئي. ڇپر به توهان جا دشمن ٿي ويا هليا. آسمان به توهان جو دشمن ٿي ويو هليو. ڇهون ويري ڇپر ٿيو جنهن سوا نه ڪيا سير. ستون ويري سج ٿيو جنهن الهي ڪي اوير. لطيف جو درد ان آخري سٽ ۾ آهي. دنيا جون قومون آسمان تي پڄي ويون، آسمان تان تارا لاهي آيون. هي لطيف جي قوم ڪٿي بيٺي آهي؟ واهيري جي وير آئون ڇلون ڪريان ڇپرين. هاڻي اسين جهيڙي تي ٿا وڃون. ماڻهو موٽر واهيري جي وير، سوئر به پنهنجي ٿنڀ ۾ ايندو آهي. مال پنهنجي وٿاڻن تي ايندا آهن. ماڻهو پنهنجي گهرن ڏانهن موٽندا آهن. لطيف سائين چئي ٿو، واهيري جي وير، گهر موٽڻ جي وير هئي، خوشحالي جي وير هئي، نچڻ جي وير هئي، اسين پٽيون ويٺا. سر سنڌ، پٽڪو، گهوڙا گهوڙا، 40 سال اهي ساڳا، لطيف سائين هرات کان آيو، هالا ۾ رهيو، پوء هتان شادي ڪيائين، پوء هيئن شايد. 40 سال کان وٺي اسان جنهن ماڻهو کي ٻڌو آهي، جنهن ماڻهو کي پڙهيو آهي، 50 سال کان وٺي اسان اڄ به چئون ٿا اسان کي سمجهه ۾ نٿو اچي، اسان کي پڙهڻ نٿو اچي ته اصل هي لطيف پڙهڻ لاء نه هو، هي لطيف سمجهي لطيف تي عمل ڪرڻو هو. اسان لطيف جي هڪڙي سٽ تي عمل ڪيو آهي. هڪڙي سٽ سڄي رسالي کي ڇڏيو. هينئر اسين سڀئي جيڪي گڏ ويٺا آهيون، هتي ويٺا آهيون، ٻاهر آهيون، گهرن ۾ ويٺا آهيون، ڇا اسين سڀ ٺهيل آهيون؟ آئون چوندو جيڪا مائي ٻانهن تي ستي پئي اها به ڪوڙ ٿي ڳالهائي، اها به ٺهيل ناهي. جتي زال مڙس به نٿا ٺهن، جتي توهان جا اعتماد، اسان جا ويساهه وڍجي وڃن، جتي توهان جا رشتا، توهان جي رشتن جا تقدس تباهه ٿي وڃن، اتي توهان کي صرف لطيف سائين بچائي سگهي ٿو. لطيف ٿڙ ٿڙ وٺي ٺار ڪر. جڏهن طوفان ايندو آهي ته پوء ماڻهو سهارا ڳوليندا آهن. پوء هڪڙي همراهه کي سهارو ملي ويو، هن ٿڙ کي ٻک وجهي بيهي رهيو. وڏو ڪو سرينهن جو وڻ بيٺو. پوء جڏهن طوفان ٽري ويو ته همراهه وري ڇا ڪيو، آهستي آهستي وري ٽارن تي چڙهڻ شروع ڪيو. لطيف سائين چيو، ڏاهو ٿي، توکي پناهه کپندي هئي، توکي سهارو کپندو هو، توکي سهارو مليو. هاڻي هي تون وري ڪيڏانهن ٿو ڦرڪن ۾ ٿو ڦاسين؟ ٿڌو ٿي، ٿڙ وٺي ٺاهر ڪر. ناحق ڏار نه ڏور، لڳي لڙ لامن جي. هو هيئن ٿو چوي، هو هيئن ٿو چوي، فلاڻا هيئن ٿا چون. بابا توکي پنهنجو عقل ناهي ڇا؟ هي الله سائين آسمان تي ويٺو آهي ڇا؟ هي لطيف ته الله سائين کي ڌرتي تي لاهي آيو. جي تون ٿئين الله جو ته عالم سڀ سندو. من له الموليٰ ف له الڪل. پرين پاڻ اتو. لطيف چئي ٿو اها ڳالهه آئون نٿو ڪريان پر اها ڳالهه پرين پاڻ ڪري ويو آهي. الله نه ٿيو ماڻهو ٿيو. الله ڪير ڪونه ٿيندو. الله الله آهي ماڻهو ماڻهو آهي. لطيف سائين چئي ٿو ته. جي تون ٿئين الله جو ته عالم سڀ سندو. هي سڄي دنيا تنهنجي آهي. توهان کي ڇا کپي؟ توهان کي دنيا کپي، ماڻهو کپن، پيار کپي، محبت کپي، سڀ ڪجهه ملندو. پر شرط ڪهڙو آهي؟ الله جو ٿي. ۽ الله الله ڇا آهي؟ الله جن آهي، الله ڀوت آهي. سنڌي ماڻهو ته الله سائين کي جن ڀوت ڪري ڇڏيو. ڪنهن ان کي آسمان تي ويهاري ڇڏيو، ڪنهن ان کي مندر ۾ ٻڌي ڇڏيو. لطيف سائين کان پڇون ته الله سائين ڇا آهي؟ الله سائين ڪٿي ويٺو آهي؟ جيڪڏهن استاد کان ڪو ٻار پڇي الله سائين ڪٿي آهي ته في الحال ته ان کي ٺڪا ٿڦڙ ڪرائيندو، چوندو الله جا پٽ ڀيڻيا ڀڄو نه الله کان، الله کي ڳوليو. لطيف سائين چيو ته الله ڪهڙو ٿيندو آهي ڇا؟ ٻن سٽن ۾ الله جو تعارف لطيف سائين ڪرايو. لکين ڪتاب لکيل آهن، اڃا به ماڻهو لکندا، اڃا به بحث ٿيندا. هي دنيا جو عظيم انسان اهو ٻن سٽن ۾ توهان جي الله جي شڪل ٿو ڪري. توهان جا سڀ لڙ لاهي ٿو. سخن آهي سو سخن، ڳالهه، نظريو، آئيڊيا، فڪر. منهن مقابل نه ٿئي، ڏسڻ ۾ نه ايندو. پوء اسين ڇو ڏسڻ جي ڪوشش ڪيون؟ لطيف سائين چيو ته ڪجي آس الله جي. آسا جو پهريون بيت آهي جيڪو رسالن ڪڍي ڇڏيو آهي. ڪجي آس الله جي، پي نه وڃجي پاڻ. چي الله ڏانهن وڃڻ جي ڪهڙي ضرورت آهي؟ ڇو ٿا وڃو الله ڏانهن؟ هو پري آهي ڇا؟ ونحن اقرب اليه من حبل الوريد، هو ته توهان جي شهه رڳ کان به توهان کي ويجهو آهي. جيڪو شهه رڳ کان به توهان کي ويجهو آهي ته ان کي توهين ڳولڻ ڪيڏانهن ٿا وڃو؟ تلسي داس کي چيائون، ڪي همراهه ويا، چي ڪاڪا اسان کي الله ڳولڻو آهي، ڪو ڏس ڏي، ڪو فارمولو ٻڌاء، ڪا ٽل ڪا ڏس. چي ابا الله وڃائجي ويو آهي ڇا؟ چي ڳولبو ان شيء کي آهي جيڪا وڃائجي ويندي آهي، مال وڃائبو آهي، ڍور وڃائبو آهي، ماڻهو وڃائبو آهي. چي الله سائين وڃائجي ويو آهي. چي ڪاڪا پهلو ڇڏ، سولڙي ڳالهه ٻڌاء جي سڌو اسين الله سائين جي ٻانهن مان وڃي جهليون، ڇو ته اسان کي الله سائين اهڙو کپي ٿو، معنيٰ جنهن کي اسين رڳو ڏسون نه، جنهن کي ٻک وجهي ويهي رهون الله سائين. ته ٺيڪ آهي ته ڪبير صاحب چيو ته ٺيڪ آهي پوء لکو. آئون توهان کي ٻه هڪڙيون ڳالهيون ٻڌايان ٿو ننڍڙيون. انهن ڳالهين تي عمل ڪريو، ڏسو جيڪڏهن پوء خدا توهان کي مليو ته ٺيڪ آهي، جيڪڏهن نه مليو ته آئون ويٺو آهيان. هي ڏسو ني الله جا ضامن آهن هي فقير. چي ابا ڳالهيون آهن ٻه، ڪهڙيون ٻه ڳالهيون آهن؟ تلسيداس ڳالهائي ٿو، ڪبير صاحب جو دوهو آهي. چي پر ڌن پٿر جانيو. ڍير سون جو پيو هجي، ڏسوس ئي نه. توهان جو ناهي، توهان نه ڪمايو آهي. توهان جو اهو آهي جيڪو توهان ڪمايو آهي، جنهن جي لاء توهان حد آيو آهي، جنهن جي لاء توهان پورهيو ڪيو آهي، اهو ئي توهان جو آهي. پر ڌن پٿر جانيو. پر ناري، ٻئي جي جيڪا عورت آهي، مات سمان. ان کي سمجهو ته اها توهان جي ماء آهي، اها توهان جي جيجل آهي توهان جي. پر ناري مات سمان، چئي ڦر ڀي هري نا ملي. چئي ادا! پوء به توهان کي خدا نه ملي ته تلسي هي زمان. آئون ضامن آهيان توهان کي خدا هٿ ڪري ڏيندس توهان کي. لطيف سائين ڪيڏي آساني سان ڳالهه ڪئي ته سخن آهي سو جو منهن مقابل نه ٿئي، ڏسڻ ۾ نه ايندو. ميران سوال پڇيو، ان جو سوال جو جواب به هو مائي پاڻ ٿي ڏي. ميران پڇيو ته جل سي پتلا ڪون هي ڪون ڀومي سي ڀاري. جل سي پتلا پاڻي کان پتلي شيء ڪهڙي ٿيندي آهي؟ چي گهٽ ۾ گهٽ مون کي ته جواب ڪونه ٿو اچي. چي جل سي پتلا ڪون هي ڪون ڀومي سي ڀاري. چي ڪون اگن سي تيز هي. چي باهه کان وڌيڪ ڪا شيء تيز ٿيندي آهي؟ لوهه کي به ساڙي ٿي ڇڏي. چي ڪون اگن سي تيز هي ڪون ڪاجل سي ڪالي. ڪجل به قهر آهي نه. چي ڪجل کان وڌيڪ ڪا ڪاري شيء آهي؟ پاڻ جواب ڏئي ٿي مائي، جل سي پتلا گيان هي پاپ ڀومي سي ڀاري. جل سي پتلا گيان هي، گيان ڇا خدا، گيان ڇا علم، گيان ڇا فڪر، گيان ڇا فلسفو، گيان ڇا سخن، ڳالهه. جل سي پتلا گيان هي پاپ، خدا ڪري توهان ڪو ڏوهه نه ڪيو هجي. ۽ نه متان ڪيو. ڇو ته ميران چئي ٿي ته جل سي پتلا گيان ۽ پاپ ڀومي سي ڀاري، ڌرتي کان ڳرو آهي. ڌرتي کان وڌيڪ ڳري ته ٻي ڪا به شيء ڪونهي ڪا. چي ڌرتي وانگي جيڪو آهي سو بار ٿي ٿو پوي. چي سي ڪروڌ اگن سي تيز هي. چي گهر ۾ ڀنڊڻ پئجي ويو هليو توهان جو گهر تباهه ٿي ويندو. باهه جو سڙيو بچي ويندو. ڀنڊڻ جنهن گهر ۾ پئجي ويو هليو اهو توهان جو گهر نه بچندو. ڪروڌ اگن سي تيز هي، ڪلنڪ ڪاجل سي ڪالي. ٽڪو هڪڙو دفعو جيڪڏهن ڪنهن ماڻهو تي لڳي ويو ته هي ڀاڙيو ماڻهو آهي، اهو مري ويو، سڄي زندگي ٽڪو نه لهندو. ڪلنڪ اهڙي شيء، ڪاجل کي ٻه ٽي هڻنداسين پاڻي جا ڇنڊا، ڪجل لهي ويندو هليو. ڪبير صاحب واٽ وٺيو پيو آيو سو هڪڙو وڻ پيو سڙيو. سو ان وڻ جو اڌ سڙي چڪو هو. اڌ جيڪو وڻ جو جيڪو حصو بچيل هو، ان ۾ ڏٺئي ته هڪڙو پکي ويٺو هو، پر پکي اڏامي ڇو نه ٿو؟ پوء ويجهو آيو ان وڻ پکي کي چيائين ته اي ادا پکي تون چريو آهين ڇا؟ هي اهڙي باهه لڳي پئي آهي، هي سڄو جهان پيو سڙي. هي ماڻهو چرين ڪهڙن ماڻهن سان ويٺو آهين؟ اڌ وڃي وڻ بچيو آهي، ڀڄ، تو وٽ کنڀ به آهن تو وٽ، تون ڀڄي به سگهين ٿو، ڀڄين ڇو نه ٿو؟ توهان کي خبر آهي پکي ڇا چيو ڪبير کي؟ پکي چيو ڪبير ڪڏهن عشق ڪيو اٿئي؟ ڪڏهن پيار ڪيو اٿئي ڪنهن سان؟ ڪڏهن ڪنهن سان وفا ڪئي اٿئي؟ چئي ته آگ لگي اس برڇ ڪو اور جلني لگي پاٽ. پکي سان ڳالهائي پيو ته آگ لگي اس برڇ ڪو اور جلني لگي پاٽ. اري پنڇي تم ڪيون نه اڙي؟ تون ڇو نه اڏاڻي؟ اري پنڇي تم ڪيون نه اڙي پنک تمهاري ساٿ. هي کنڀ توسان گڏ آهن پوء به ڇو نه ٿو اڏامين؟ پکي ڪهڙو جواب ڏنو؟ اڙي چي ادا ڪبير ڦل کائي اس برڇ ڪي. اڙي نمڪ کاڌو اٿم هنن ماڻهن جو. هن وڻ جا ميوا کاڌا اٿم ۽ ڪن به ڏاڍو ڪيو آهي هن وڻ تي ويهي. ڦل کائي اس برڇ ڪي اور بگاڙي پات. چي اڙن همارا ڪام نهين. اڙن همارا ڪام نهين مين جلون ان ڪي ساٿ. مون کي هنن سان گڏ جيئڻو آهي، هنن سان گڏ مرڻو آهي. اهي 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 ماڻهو آهن جيڪي اسان جي زندگي بچائي سگهن ٿا. اديبو، عالمو، شاعرو، توهان جو علم هارجي ويو، توهان جو قلم هارجي ويو، ڏوڪڙ ۽ ڏنڊو کٽي ويا. هي سڄي تهذيب کي ٻڌايو، توهان جي تهذيب تباهه ٿي وئي. سنڌ جو گهر نه بچيو، جتي ها جتي ڏاڏو رهندو هو. جتي ابو رهندو هو، جتي چاچا رهندا ها، جتي ماما رهندا ها، هينئر ڀاء به هڪ ٻئي سان گڏ ڪونه ٿا رهي سگهن. توهان کي لطيف سائين جو هڪڙو بيت بچائي سگهي ٿو. جيڪڏهن توهين چاهيو ٿا ته توهان جي زندگي ۾ ڪا تبديلي اچي، جيڪڏهن توهين چاهيو ٿا ته توهان واقعي جيڪو آهي سو زندگي جا ڪي شاندار ڏينهن ڏسو، انفرادي طور تي ڪير نه بچي سگهندو، اهو سوچيو ئي نه. توهين سڀ ڪاوڙيل آهيو، توهين پرچايو هڪ ٻئي کي. هڪڙو بيت آهي، اهو پاڻ به سمجهو، توهان سمجهو ماڻهو آهيو، اهي لفظ به آئون واپس ٿو وٺان. اهو ماڻهن کي سمجهايو، ان کان شروعات ڪيو. جنري سري نه ساهه، جنري سري نه ساهه، رتي رسم تنسي. ڪنهن سان وڙهيو آهين؟ ابي سان وڙهيو آهين؟ امان سان وڙهيو آهين؟ چاچي سان وڙهيو آهين؟ دوست سان وڙهيو آهين؟ پٽ سان وڙهيو آهين؟ پوء ڄڻيو ڇو آهين؟ هو ته وڙهندو نه، محبوب ته وڙهندو نه. عاشق کي وڙهڻ جو اختيار ڪنهن ڏنو؟ عاشق ته وڙهڻو ئي ناهي، وڙهڻو آهي محبوب کي. منهنجي دل ٿي چئي سڄو ڏينهن بيٺو توهان کي لطيف ٻڌايان. جنري سري نه ساهه، توهين به سڀ پاڻ ۾ ٺهي وڃو. توهان وٽ گهڻو وقت ناهي، اسان وٽ گهڻو وقت ناهي. جنري سري نه ساهه، رتي رس متن سين، چيهو جهيڙين، تون جهڪو ٿي. هو وڙهي ٿو نه ڀلي پيو وڙهي، تون ٿڌو ٿي. هو جهيڙين، تون جهڪو ٿي، پر ڪيئن؟ پاند ڳچيء ۾ پاء. چئي هو اچي، چئي هو نه ايندو، محبوب نه ايندو، محبوب ڏانهن وڃڻو پوندو. پاڻ وڃي پرچاء، متان رٺو ئي رهجي وڃي. الا حياتي گهڻا ڏينهن. خدا توهان کي خوش رکي. مهرباني.